سینیٹر فیصل واوڈا ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وڑیں سانحات یکشلا باں گڑا پاک فوج ءَ گوشیں نوں مودی ءِ سرا کپکاں بیار، ما انوں دفاعی پوزیشن ءَ ایں۔ جارحانہ کاروائی مئے حق ایں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ بھارت ءِ 258 فوجی ہلاک کتگ۔ فیصل واوڈا ءَ گوشتگ ناشرکارانی ہلاپ ہمک روچ ءِ بنیاد ٹارگٹڈ کاروائی برجاہ ایں۔ ناشرکارانی پلہ مرزی کنوکانی ہلاپ ہم کاروائی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ فوج ءَ سیاست ءَ گوں ہچ کار نیست، نہ حکومت ءَ وتی نااہلی پیش دارگ ءِ ضرورت ایں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستانی کونسلر صائمہ سلیم ءَ بھارتی مندوب ءَ شریں پسو داتگ ءُ گوشتگ بھارت مقبوضہ جموں کشمیر ءِ شہریانی کوش ءَ ہوار ایں، پاکستان ءِ سرا ہم آئی ءَ ارش کتگ۔ پاکستان ءَ ناشرکاری ءِ بھارتی سرپرستی بے نقاب کتگ۔ سلامتی کونسل ءَ پاکستانی کونسلر صائمہ سلیم ءَ گوشتگ بھارت یکشلا ناشرکاری گروپانی مالی کمکاں، آہانی تہا ٹی ٹی پی، بی ایل اے ءُ مجید بریگیڈ ءِ تنظیم ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ کوہ پیما نائلہ کیانی ءَ دنیا ءِ سیمی برزتریں چوٹی سر کنگ ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ نائلہ کیانی ءَ کنچن جنگا چوٹی سر کنوکیں اولی پاکستانی زالبول ءِ اعزاز رسگ ءِ سرا مراد بات داتگ۔ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ پاکستانی ورنا ہمک پڑ ءَ وتی ملک ءِ نام ءَ رژنا کنگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ کوہ پیما ءِ وڑیں مشکل کار ہم پاکستانی زالبول ءِ ریکارڈ جوڑ کنگ یک مزنیں گپے۔ سندھ ءِ ضلع خیرپور ءِ گمبٹ شہر ءَ دو کمیونٹی ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ سئے مردم بیران، پنچ ٹپی بوتگ۔ پولیس ءَ جاورحال کنٹرول کنان ءَ ٹپی نادراہجاہ ءَ سر کتگ۔ ایس ایس پی خیرپور حسن سردار نیازی ءِ ردا اے حال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں دستہ دمگ ءَ سر بوتگ، بلے انگت ءَ کس دزگیر نہ بیتگ۔ پولیس ءِ گوشگ ایں ویل دوئیں کمیونٹی ءِ نیام ءَ کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے توانائی ءِ دیوان ءَ بریفنگ ءِ نیام ءَ بنجاہی وزیر پاور ڈویژن اویس احمد لغاری ءَ گوشتگ، صوبہانی نیمگ ءَ چہ بقایاجات ءِ مد ءَ 161 ارب کلدار واجب الادا اَنت ءُ ڈسکوز ءِ بورڈ ءِ جوڑ بوگ ءَ پد تاوان ءَ کمی بیگ ءَ ایں۔ اے درگت ءَ وزارت ہزانگ ءَ گوں چیزے روچ پیسر گند ءُ نند ہم بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے سال ءِ مارچ ءِ ماہ داں تاوان ءِ کساس 140 ارب کلدار کمی بیتگ۔ بنجاہ ءُ صوبائی حکومت ءَ واٹر کارپوریشن ءِ 12 ارب 59 کروڑ ءِ واجبات ادا کتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی سندھ ءِ چارگ ءِ ردا بنجاہ ءُ سندھ ءِ جتا جتائیں ادارہاں واٹر کارپوریشن ءِ 31 ارب 77 کروڑ ءِ واجبات ادا کتگ۔ پی اے سی سندھ ءَ اے درگت ءَ نوٹس زرتگ، واٹر کارپوریشن ءَ رپورٹ جم دیگ بوتگ۔ پی اے سی سندھ چارگ ءِ ردا بنجاہی ادارہانی 20 ارب 69 کروڑ، سندھ ءِ ادارہانی سرا 9 ارب 82 کروڑ ءِ واجبات بیتگ اَنت۔ سیمہانی فورسز ءِ نیمگ ءَ چہ تیرگواری ءُ بمبگواری ءَ چہ گیش 76 فلسطینی شہید بوتگ۔ شہداء ءِ تیوگیں کچ 53882 ءَ سر بیتگ۔ غزہ ءَ سیمہانی ناشرکاری برجاہ ایں۔ قابض فوج ءِ وحشیانہ ارشاں چہ غزہ ءِ اسپتال ءَ ٹپی ءَ چہ پریں، دوا درمان ءِ قلت ءِ سبب ءَ ڈاکٹر جیڑہانی دیمپان اَنت۔ اسرائیلی کمک ءِ نام ءَ میان استمانی براتی ءِ چماں گرد ریچگ ءَ اَنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ غزہ ءَ سر بیوکیں کمک ءَ زر ءِ زیان لیکتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ 10 مئی ءِ پروش داں قیامت ءَ یات بیت، 10 مئی ءَ پاکستان فوج ءَ ہندوستان ءَ پروش دیگ ءَ وتی کار پد پیش داشتگ۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ جناح اسکوائر ءِ منصوبہ ءِ 35 روچانی توکا سرجم بیگ ءِ درگت ءَ درستاں مراد بات دیاں۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ءَ چہ اعلی سطح ءِ سفارتی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، سفارتی ڈلانی جتا جتائیں ملکانی تر ءُ تاب کنان ءَ پاکستان ءِ موقف اجاگر کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ اسحاق ڈار ءَ پاکستان ءِ سفارتی ترجیحات بیان کتگ اَنت۔ جیکب آباد ءِ سے جتائیں تھانہانی پولیس مبینہ مقابلہ ءَ دگہ ملزمے دزگیر کتگ۔ پولیس تھانہ صدر، تھانہ اودل مراد، تھانہ آباد ءِ دمگاں ڈنگاں گوں مقابلہ کتگ۔ مقابلہ ءِ نیام ءَ سئے ملزم گوں ٹپی جاور ءَ دزگیر کنان ءَ چراہاں چہ سلاہ ہم دزگرگ بوتگ۔ مزن وزیر ءَ گوں پیپلز پارٹی ءِ چیئرمین بلال بھٹو ءِ سروکی ءَ یک ڈلے ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءَ سینیٹر شیری رحمان، پیسریگیں بنجاہی وزیر حنا ربانی کھر ہوار بوتگ اَنت۔ بلال بھٹو زرداری ءَ دنیا ءِ بازیں بن شہراں پاکستانی موقف دیما آرگ ءُ ہندوستانی جارحیت ءُ اشتعال انگیز ایجنڈا ءَ دنیا ءِ دیما ایر کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ رہشونی زرتگ۔ بلاول بھٹو ءَ ایرانی سفارتکارانی درگت ءَ آئی ءِ سرا بھیسہ کنگ ءِ درگت ءَ مزن وزیر ءِ منت گپتگ۔ پاکستان ءُ انٹرنیشنل مانیٹری فنڈ، I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ بابت ءَ بیان شنگ کنگ بیتگ۔ I am F ءَ پاکستان ءَ چہ گران نہادی 5 ءَ بگر 7 درسد داں آرگ ءِ سرا زور داتگ۔ I am F mission ءِ پاکستان ءِ تر ءُ تاب سرجم بوتگ۔ اے نیام ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ ءِ حوالہ ءَ واکدارانی گوما جوڑیشت ءِ سرا گپ ءُ تران کنگ بیتگ۔ بنجاہی وزارت داخلہ ءَ ڈی پورٹ بوتگیں مردمانی ہلاپ ایف I R درج کنگ ءُ آہانی پاسپورٹ رد کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ دیوان ءَ فیصلہ کتگ کہ ڈی پورٹ بوتگیں مردمانی ہلاپ ایف I R درج کنگ بیت۔ ڈی پورٹ بوتگیں مردمانی پاسپورٹ ہلاس کنگ باں ءُ ڈی پورٹ بوتگیں مردمانی نام 5 سال ءِ واستہ پاسپورٹ کنٹرول لسٹ ءَ ہوار کنگ باں۔